لهذا القرآن ڪفار هڪ ٻئي کي چوندا ها ته يار هي قرآن مجيد نه ٻڌو، جيڪو به ماڻهو قرآن مجيد ٻڌي ٿو ان جي مٿان اهڙو اثر بڻجي وڃي ٿو جو اهو ڪلمو پڙهي ڪري مسلمان بڻجي وڃي ٿو. رواج اندر ايندو آ. مڪة المڪرمه جي اندر وڏا وڏا رئيس ايندا هيا، وڏا وڏا واپاري ايندا هيا، وڏا وڏا تاجر ايندا هيا. هي ڪفار مڪه انهن کي منع ڪندا هئا، روڪيندا هئا ته يار قرب ڪيو هي قرآن مجيد نه ٻڌو، جيڪو به ماڻهو قرآن مجيد ٻڌي ٿو اهو ڪلمو پڙهي ڪري مسلمان بڻجي وڃي ٿو، ان جي زندگي تبديل ٿي وڃي ٿي. رواج اندر ايندو آ حضرت طفيل بن عمرو دوسي رضي الله تعالٰي عنه اڃا ڪلمو نه پڙهيو هئي، اڃا مسلمان نه ٿيو هو، مڪة المڪرمه ۾ آيو، دوس قبيلي جو سردار هيو، وڏو واپاري ۽ تاجر هيو. مڪي جا جيڪي رئيس ۽ وڏيرا هيا، جيڪي چڱا مڙس هيا، اهي هن کي چون پيا ته يار هڪڙو اسان جي مٿان قرب ڪجان، جيترا به ڏهاڙا تون مڪة المڪرمه ۾ رهين، تون هن فلاڻي گلي جي اندر، جنهن گلي ۾ ڪعبة الله هيا، انهي گلي کان گذر نه ڪجان، جڏهن به تون انهي گلي کان، انهي گهٽي کان گذر ڪرين ته پنهنجي ڪنن ۾ آڱريون وجهجان. پنهنجي ڪنن ۾ ڪپهه وجهجان، متان ائين نه ٿئي جو تنهنجي ڪنن ۾ قرآن مجيد جو آواز پهچي وڃي، تون ڪلمو پڙهي ڪري مسلمان بڻجي وڃين. ڪافي ڏهاڙا حضرت طفيل بن عمرو دوسي رضي الله تعالٰي عنه مڪة المڪرمه ۾ رهي ٿو، ڪوشش اها ئي ڪري ٿو جو پنهنجي ڪنن ۾ آڱريون وجهي ٿو، پنهنجي ڪنن ۾ ڪپهه وجهي ٿو، ليڪن اچانڪ ان جو گذر هڪڙي ڏهاڙي تي ڪعبة الله جي گلي مان ٿيو. ان جي ڪنن ۾ آڱريون به ڪونهن ڪي، ان جي ڪنن ۾ ڪپهه به ڪانهي ڪا. جيئن جو ان جي ڪنن ۾ قرآن مجيد جو آواز پهچندو وڃي ٿو، جيئن جو سهڻي محبوب صلّي اللّٰه عليه وسلّم جي هن قرآن مجيد جو جيئن جو آواز ان جي ڪنن ۾ ايندو ٿو وڃي، ان کان برداشت نه ٿو ٿي سگهي. هو ڪلمو پڙهي ڪري سهڻي محبوب صلّي اللّٰه عليه وسلّم جي مٿان مسلمان بڻجي وڃي ٿو. اڄ اسان مسلمان به جيڪي ڀٽڪيل آهن نه، اڄ اسان کي مزو نه ٿو اچي، دين نه ٿو وڻي، ڇو ته قرآن مجيد جي تلاوت نه ٿا ڪيون. ومن يعش عن ذڪر الرحمٰن نقيض له شيطانا فهو له قرين. الله ته قرآن مجيد اندر فرمايو جيڪو به الله جي ذڪر کان، قرآن مجيد به الله جو ذڪر آهي، جيڪو به الله جي ذڪر کان اعراض ڪندو آهي ته الله جي قرآن مجيد ۾ فرمايو ته نقيض له شيطانا اسان ان جي مٿان شيطان کي بڇي ٿا ڇڏيون فهو له قرين پوء اهو شيطان جو دوست بڻجي وڃي ٿو پوء اهو شيطان کي به ٿو ڀٽڪائيس. انهيء ڪري اڄ اسان مسلمان پريشان آهيون. اسان کي دين ته وڻي ئي ڪونه ٿو. ان جو سبب اهو آهي ته اسان جي زندگي ۾ قرآن مجيد تلاوت نه آهي. هي قرآن مجيد الله سائين جو اهو ڪلام آهي جو يقال لصاحب القرآن اقرأ وارتق ورتل کما ترتل القرآن ترتيلا. جيڪو به ماڻهو هن قرآن مجيد جي تلاوت ڪندو رهندو آهي، جيڪو به ماڻهو صبح شام هن قرآن مجيد کي پڙهندو رهندو آهي، اهو ڏهاڙو ٿيندو، جنهن ڏهاڙي تي نفسا نفسي جو عالم هوندو، ان ڏهاڙي تي الله تبارڪ و تعاليٰ هن قرآن مجيد جي پڙهڻ واري کي فرمائيندو، الله رب العزت هن قرآن مجيد جي حافظ کي يا جيڪو به ماڻهو جيڪو قرآن مجيد جي تلاوت گهڻي ۾ گهڻي ڪري ٿو، الله رب العزت ان کي فرمائيندو، اقرا ورتق ورتل ڪما ترتل القرآن ترتيلا. تون ائين قرآن مجيد پڙهندو رهه جيئن تون دنيا جي اندر ٺاهي ٺاهي قرآن مجيد پڙهندي گئين، جيئن تون صبح شام قرآن مجيد جي تلاوت ڪندو رهندي گئين، ائين هاڻي قرآن مجيد پڙهندو وڃ، جنت جي اعليٰ مقام تي چڙهندو وڃ. سبحان الله. قرآن مجيد جي پڙهڻ وارن جو ڪيڏو وڏو مقام آهي. شهيد جڏهن شهيد ٿيندو آهي، الله سائين ان کي سو درجا عطا فرمائيندو آهي ۽ قرآن مجيد جو پڙهڻ وارو هڪڙي آيت پڙهي ان کي الله سائين هڪ درجو ٿو عطا فرمائي. قرآن مجيد ۾ 6666 آيتون پوء الله تعاليٰ جي قرآن مجيد جي پڙهڻ واري کي 6666 درجا ٿو عطا فرمائي. اسان جا ائمه، اسان جا علماء بالخصوص حضرت امام ابو حنيفه رحمة الله عليه جي متعلق ايندو آهي ته اهي رمضان مبارڪ جي اندر 60 قرآن مجيد جا ختم مڪمل ڪندا هئا. هڪڙو تراويح جي اندر 61 ختم آهي. ايڏي قرآن مجيد تلاوت ڪندا هئا. اسان ته قرآن مجيد سان ڪو تعلق ئي ناهي. ان جي ڪري رواج اندر ايندو آهي حضرت اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها قرآن مجيد جي ايڏي تلاوت ڪندي هئي جو جيئن جو عشاء جي وقت نفل نماز پڙهڻ شروع ڪندي هئي، قرآن مجيد پڙهندي رهندي هئي، جڏهن صبح جو وقت ٿيندو هو، بارگاھ الاهي ۾ هٿڙا کڻي ڪري دعا گهرندي هئي، يا الله! اڃا تون رات کي وڏو ڪرين ها، اڃا تون رات کي ڊگهو ڪرين ها، اڃا مان قرآن مجيد جي تلاوت ڪندي رهان ها، اڃا منهنجو سڪون پورو ئي نه ٿيو آ. قرآن مجيد سان ايڏي محبت هئي جو قرآن مجيد سان ايڏو تعلق هيو. الله سائين کان دعا گهرنداسين نه ته الله سائين اسان کي به قرآن مجيد سان اهڙي محبت نصيب عطا فرمائي، ڇو ته هن دنيا جو هي روح آ ته قرآن مجيد دنيا جو روح آ، سائين جن جو معجزو آ، ٻي ته ڪا شيء اسان کي نظر اچي ئي ڪانه قرآن مجيد کان سواء. انهيء جي مٿان توهان اسان جو ايمان آ. جيڪي به جنتي جنت الفردوس جي اندر ويندا، انهن جنتين کي جنت جي ڪنهن به نعمت ۾ ايڏو مزو نه ايندو، انهن جنتين کي جنت جي ڪنهن به نعمت ۾ ايڏي راحت ڪانه ايندي، انهن جنتين کي جنت جي ڪنهن به نعمت ۾ ايڏو سڪون ڪونه ايندو، حالانڪه جنت الفردوس جي اندر هر قسم جون نعمتون هونديون، اهڙيون نعمتون جنت الفردوس جي اندر هونديون جو ڪنهن به اکين اهي نعمتون ناهن ڏٺيون، اهڙيون نعمتون جنت الفردوس جي اندر هونديون جو ڪنهن به ڪنن اهي نعمتون ناهن ٻڌيون، اهڙيون نعمتون جنت الفردوس جي اندر هونديون جو ڪنهن جي به دل دماغ تصور ۾ اهڙيون نعمتون ناهن آيون. الله رب العزت فرمايو، ولڪم فيها ما تشتهي انفسڪم ولڪم فيها ما تدعون. جيڪا به انسان جي دل چاهيندي اها شيء اتي ان کي ملندي. انسان ڪنهن دعوت تي ويندو آهي، ڪنهن پروگرام ايندو آهي، اهي طعام گهڻا پيا هوندا آهن. هاڻي هن جي دل ته چاهي ٿي ته اڃا کاوان ها پر ان جو پيٽ ڀريل آهي، نٿو کائي سگهي. اتي ائين نه هوندو، جيڪا به هن جي دل چاهي، پيٽ ان جو نه ڀربو، پيو مزا حاصل ڪري. اهڙي نعمت ان جي ڪري قرآن جي تلاوت گهڻي ۾ گهڻي ڪيو ۽ ان جو ترجمو به پڙهو. بالخصوص الحمد شريف جو ترجمو ياد ڪيو. ۽ دعاء قنوت جيڪو اسان وتر ۾ پڙهندا آهيون ان ۾ الله جي ذات سان روزانه واعدا ڪندا آهيون، کوڙ واعدا، اللهم انا نستعينک ونستغفرک ونؤمن بک ونتوڪل عليک، اڳيان اچي ٿو لفظ ونخلع ونترک من يفجرک، جيڪي تنهنجي نافرماني ٿا ڪن اسان انهن کي ڇڏي ٿا ڏيون. صحبت جو اثر وڏو آهي. هي اسان جيڪي بي نمازي ٿا بڻجون، جيڪي اسان قرآن جي تلاوت نٿا ڪيون، الله جي گهر ۾ نٿا اچون، ان جو سڄو وجه ۽ سبب جيڪو آهي اهو صحبت آهي. انسان کي جيڪي صحبت، ڇو ته شيطان کان به وڌيڪ خطرناڪ صحبت آهي. ڇو ته شيطان ته رڳو وسوسو وجهندو نه، پر جيڪي سنگت هوندي آهي نه، جيڪي دوست يار هوندا، اهي هٿ مان وٺي ڪري ان گناهه تي ماڻهو کي پهچائيندا آهن. هيڏي ماڻهو اچي ٿو نماز جي طرف پر هيڏي دوست مليس اهو هٿ مان وٺي ڪري اتي هوٽل تي وٺي ويندس، ڪرڪيٽ تي وٺي ويندس، ٻين جڳهين تي وٺي ويندس. انهيء ڪري صحبت صالح ترا صالح ڪند، نيڪن جي صحبت ماڻهو کي نيڪ ڪندي آهي. الله اسان کي نيڪن جي صحبت نصيب عطا فرمائي. هي نيڪن جي صحبت آهي جي آيا آهيون. الله تبارڪ و تعالي ۾ اميد آ ته الله تبارڪ و تعالي اسان جي بخشش فرمائيندو. ۽ هن جي هي رات ڪيڏي ڀلاري رات آ ته مان عرض پئي ڪيم ته جيڪي به جنتي جنت الفردوس جي اندر ايندا انهن جنتين کي جنت جي ڪنهن به نعمت ۾ ايڏو مزو ڪونه ايندو. انهن جنتين کي جنت جي ڪنهن به نعمت ۾ ايڏي راحت ڪانه ايندي، انهن جنتين کي جنت جي ڪنهن به نعمت ۾ ايڏو سڪون ڪونه ايندو، جيترو مزو ۽ سڪون ۽ راحت انهن جنتين کي ان ڏهاڙي تي ايندو، جو جمعة المبارڪ جو ڏهاڙو هوندو. الله تعاليٰ جي ذات پاڻ پنهنجي قدرت واري زبان سان قرآن مجيد جي تلاوت ڪرڻ فرمائيندي. پوء انهن جنتين کي قرآن مجيد جي تلاوت ٻڌڻ ۾ جيترو مزو ايندو، جنت جي ڪنهن به نعمت ۾ ايڏو مزو ئي نه ايندو. الله جو قرآن مجيد ۾ اهڙي تاثير ٿي آهي، جيڪڏهن قرآن جي تلاوت به ڪيون ۽ پنهنجي وڏڙن جي لاء ايصال ثواب به ڪيون. مان دوستن جي خدمت ۾ عرض ڪندو آهيان، روزانه 10 منٽ ڪڍي ڪري بالخصوص هي ڀلارو مهينو هلي رهيو آ، پنهنجي وڏڙن جي ايصال ثواب جي لاء قرآن مجيد جي تلاوت ڪيون. منهنجي سهڻي محبوب نبي امام الانبياء، سرتاج الانبياء، خاتم الانبياء سائين جن فرمايو، جيڪو به ماڻهو ٽي دفعا الحمد شريف پڙهندو آ، الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالڪ يوم الدين سورة فاتحه جي جيڪو به ماڻهو ٽي دفعا تلاوت ڪندو آ، الله تبارڪ و تعاليٰ انهي ٻانهي کي قرآن مجيد جي ٻن ختمن جو ثواب عطا ڪرڻ فرمائيندو آ. منهنجي سهڻي محبوب سائين فرمايو جيڪو به ٻانهو سورة القدر انا انزلناه في ليلة القدر وما ادراک ما ليلة القدر ليلة القدر خير من الف شهر جي چار دفعا تلاوت ڪندو آ. الله تبارڪ و تعالي انهي ٻانهي کي قرآن مجيد جي ختم جو ثواب عطا ڪرڻ فرمائيندو آ. منهنجي سهڻي محبوب سڄڻ فرمايو جيڪو به ٻانهو آيت الڪرسي الله لا اله الا هو الحي القيوم لا تاخذه سنة ولا نوم هي چار دفعا تلاوت ڪندو آ. الله تبارڪ و تعالي انهي ٻانهي کي قرآن مجيد جي ختم جو ثواب عطا ڪرڻ فرمائيندو آ. جيڪو به ٻانهو سورة العاديات والعاديات ضبحا والموريات قدحا جي ٻه دفعا تلاوت ڪندو آ. الله تبارڪ و تعالي انهي ٻانهي کي قرآن مجيد جي ختم جو ثواب عطا ڪرڻ فرمائيندو آ. جيڪو به ٻانهو سورة الزلزال اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها جي ٻه دفعا تلاوت ڪندو آ. الله تبارڪ و تعالي انهي ٻانهي کي قرآن مجيد جي ختم جو ثواب عطا ڪرڻ فرمائيندو آ. جيڪو به ٻانهو سورة الڪافرون قل يا ايها الڪافرون جي چار دفعا تلاوت ڪندو آ، الله تبارڪ و تعالي ان ٻانهي کي قرآن مجيد جي ختم جو ثواب عطا ڪرڻ فرمائيندو آ، جيڪو به ٻانهو سورة النصر اذا جاء نصر الله والفتح جي چار دفعا تلاوت ڪندو آ، الله تبارڪ و تعالي ان ٻانهي کي قرآن مجيد جي ختم جو ثواب عطا ڪرڻ فرمائيندو آ. جيڪو به ٻانهو سورة الاخلاص، قل هو الله احد، الله الصمد، لم يلد ولم يولد جي ٽي دفعا تلاوت ڪندو آ، الله تبارڪ و تعالي ان ٻانهي کي قرآن مجيد جي ختم جو ثواب عطا ڪرڻ فرمائيندو آ. ۽ سهڻي محبوب صلي الله عليه وسلم جو انهي ٻانهي سان به ڏاڍو پيار آ، جيڪو ٻانهو قرآن مجيد جي تلاوت گهڻي ٿو ڪري. حضرت امام احمد بن حنبل رحمة الله عليه قرآن مجيد جا عاشق هيا. انهن کي ڪافي دفعا الله تعالي جي زيارت ٿي. پوء بارگاھ الٰهي ۾ عرض ڪيائين، يا الله! اها ڪهڙي عبادت آ، جنهن جي ذريعي سان مان اها عبادت ڪيان ته وڌ ۾ وڌ توکي ويجهڙو ٿيان ۽ توکي ڪهڙو ٻانهو وڌ ۾ وڌ ويجهڙو هوندو آ؟ الله رب العزت فرمايو، جيڪو ٻانهو تلاوت قرآن مجيد جي ڪندو آ، الله رب العزت فرمائي ٿو مون کي گهڻي ۾ گهڻو ويجهڙو هوندو آ. ۽ احاديث مبارڪ ڪتابن ۾ اندر ايندو آ ته جيڪو به ماڻهو قرآن مجيد جي تلاوت ڪندو آ نه اهو ڀلي ڪا به دعا نه گهري پر جيڪي به دعائون هونديون هن، جيڪي به ڀلايون هونديون هن، الله تعالي ان. قرآن جي تلاوت ڪرڻ واري کي بغير گهرڻ جي به عطا فرمائيندو آهي.